تبديل فضا تھی گئی ہر کمرہ بھر گئے چانن دا او مخمور ہوا تھی گئی بل آخر درد رسیدان دی منظور دعا تھی گئی ہے محمود تلو کی پوچھ دین او تیری حالت کیا تھی گئی کن کی دلائی کی تھی ساتحان مرضیاں دے تیری منت تنائی ساتحان مرضیاں دے جیو بسم اللہ بسم اللہ بے ماہی او تیری منت تنائی کیتی میرے محترم ملک کیسر صاحب چوئی سے اس کا پرویش ہو ربا میں ڈاٹی پھس گئی ربا میں ڈاٹی پھس گئی تے بے پروانہ لے ربا میں ڈاٹی پھس گئی
Bye.